إن الذين يكفرون بآيات ويقتلون النبيين بغير حق. Dalam. ويقتلون الذين يأمرون بالقسط من الناس. فبشرهم بعذاب أليم. Jangan lari. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة. Salah. Gimana salah? وما لهم من ناصرين. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله. Cilok, cilok anu. Ini cilok anu, kan. Ketahuan. Ya, biar masuk nama air. Sakit, nah. يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم. Malam sih jam bara nyo mangaji tadi? Lah jam 3 nyo ngaji lah. Iyo nak. Jam 2, jam 2 lah mangaji. Iyo. ثم يتولى فريق Banyak Yuri nyuci coret tadi ya. منهم وهم معرضون. صدق الله العظيم. Kami panggil pemegang lot 044, Tafis.